باری دیگر سلام خود را عرض می‌داریم به هر نفرانی که پیوسته برنامه‌های تلویزیونی بدخشان را تماشا دارند. باز مهمان خواندن شماست برنامه نوبتی معرفت حقوقی. طور بینندگان عزتمند ما اطلاع داده بودیم در برنامه معرفت حقوقی ما بابت قانون‌های عمل کننده جمهوری تاجیکستان، کودکس ها و سندهای معیار حقوقی به شما معلومات منظور می‌نماییم و این لحظه می‌خواستیم در برنامه مذکور بابت تفسیر بعضی از جنایت‌ها به مقابل امنیت جمعیتی برای شما بینندگان عزتمند معلومات اختصاصی را منظور می‌نماییم و مهمان برنامه امروزه ما هستند судьяи суди шаҳри Хорух Мумишо Саломашрозода ва муовини прокурори шаҳри Хорух ҳуқуқшиноси дараҷаи якум Пир Муҳаммад Каноев. Ширкати шуморо ҷиҳати иштирок дар барномаи имрӯза хушомадед мегӯем ва лутфан мегуфтед дар кодекси ҷиноятии ҷумҳурии Тоҷикистон гурӯҳи муташаккили ҷиноятӣ бо кадом маъно муқаррар шудааст ва мафҳуми онро барои бинандагон ба таври мухтасар шарҳ диҳед. Марҳамат. تشکر. در کودکس جنایتی جمهوری تاجیکستان گروه متشکل جنایتی در ماده 39 قسم 7 کودکس جنایتی جمهوری تاجیکستان با چنین طرز آمده است که تأسیس گروه متشکل باعث جوابگری جنایتی برای تیاری به آن جنایت‌هایی می‌گردد که برای صادر کردن آنها این گروه تأسیس یافته‌اند. مفهوم متشکل جنایتی پیش از همه با استواری و متحدی گروه فرق می‌کند. یعنی گروه متشکل جنایتی با مقصد صادر نمودن جنایت که تیاری دور و دراز رو در بر میگیرد تأسیس داده شده خود رو در دیرگاه نگاه می‌دارد. بگوید که اصلا گروه متشکل جنایتی جامعه با کدام مقصد تأسیس و تشکیل کرده می‌شوند؟ مقصد تشکیل گروه متشکل جنایتی این پیش از همه برای یعنی گروه متشکل جنایتی برای صادر نمودن جنایت‌های وزنین و مخصوصا وزنین تأسیس داده می شوند و اون فعالیت خود را یعنی مهلتناک دوام می دهد. آیا گروه متشکل جنایتی راهبری معین و اعضایان معین دارند؟ البته مدامی که راهبر گروه می شود او راهبر دارد و همچون اشتراکچی اعضایان یعنی که در کودکس جنایتی جمهوری تاجیکستان ماده 36 آمده است اشتراکچی دیگر اعضایان می باشد دیگر اعضایان جنایت می باشند همچون اشتراکچی راهبر گروه و اشتراکچی جنایت. بگوید که در گروه متشکل جنایتی تقسیمات وظیفه‌های مشخص پیش بینی شده است یا نه و آیا اعضایان گروه در اساس نقشه طرح‌ریزی شده عمل منبع‌های خود را صادر می‌نمایند و شما می‌توانید با مثال‌ها و دلیل‌ها برای بینندگان شرح دهید. گروه متشکل جنایت‌ها به گروه دو و یا زیاده اشخاص شامل است. گروه پیشکی با مقصد صادر نمودن یک و یا یکچند جنایت تشکیل شده است. گروه خصوصیت استوار و متحدی را درست گروه متشکل جنایتی میباشد. استوار بودن گروه متشکل جنایتی با کدام نشانه‌ها معین کرده می شود؟ استواری این چنین حالت گروه می باشد که به جای داشتن حالت‌های مستحکمیت بین شریکان و شکل اصول‌های فعالیت جنایتکاری اساس می‌یابد. استواری گروه جنایتکاری اساساً علامت‌های زیرین را دارد. یکمش یعنی درجه بلند متشکلی یعنی معین و نقشه‌گیری کردن مقصدهای جنایتکارانه مقصدهای یک جای جنایتکاری به نقشه‌گیری عمل‌های جنایتکاری با یراق و دیگر لوازمات صادرکنی جنایت تحمیل نمودن اعضایان گروهی و غیرها اساس می‌یابد. شکل دیگرش با ثبوت یعنی دوهمی بودن هیئت است و ساختارهای تشکیلی آن یعنی قبول کردن اعضایان نوع دسته ترتیب دادن رسم و قاعده های مرکب آنها جای داشتن شکل و اصول به خود خاص فعالیت جنایتکاری یعنی اصول های خاص معین نمودن ابیکت های هجوم به نقشه‌گیری ابیکت های هجوم فعالیت اعضایان گروه متشکل می باشد. تغییریابی شکل و اصول های فعالیت جنایتکاری یعنی تحریزی پر کرده شده و سنجیده شده هجوم انیق تقسیم نمودن وظیفه ها بین اعضایان دسته و استفاده لباس ها می باشد. متحدی اعضایان دسته یعنی عمومیت و یگانگی معنوی
мувофиқӣ ва доимӣ муносибатҳои байни ҳамдигарӣ дониста мешавад. дар сурати муттаҳид шудани ду ё якчанд гурӯҳи муташаккили ҷиноятии қонунгузор чунин амалро яъне асосан чӣ гуна баҳогузорӣ мекунад ва ба кадом шакли ҷиноят мубаддал мегардад? дар сурати якҷоя шудани як ё ду гурӯҳи муташаккили ҷиноятӣ аллакай иттиҳоди ҷиноятӣ ба воқеъ мебиёд ва қонунгузор дар ин маврид бо моддаи 187 кодекси ҷиноятии ҷумҳурии Тоҷикистон бандобаст мекунад. кирдори ҳамон шахсро бо моддаи 187 кодекси ҷиноятии ҷумҳурии Тоҷикистон бандобаст мекунад. бигӯяд ки тарафи объективӣ ва субъективии иттиҳоди ҷиноятиро кадом ҳаракатҳо асосан ташкил медиҳанд? пеш аз ҳама тарафи объективии ин ҷиноятҳо якум ташкили иттиҳоди ҷиноятӣ, дуюм роҳбарӣ ба иттиҳоди ҷиноятӣ, сеюм роҳбарӣ ба ҷузъу таомҳои муттаҳиди ҷиноятӣ ва чорумаш ташкили иттиҳоди ташкилотчиёни гурӯҳи муташаккили ҷиноятӣ мебошад. тарафи субъективии ин ҷиноят бошад, яъне дар қасди бевосита ифода меёбад. қасди бевосита яъне шахс яъне ҷинояткор ҳаракат ё беҳаракати оқибатҳои ҳаракат ё беҳаракатии худро медонад. тарафи объективии ҷиноятҳоро якум ташкили иттиҳоди ҷиноятӣ, дуюм роҳбарӣ ба иттиҳодияи ҷиноятӣ, сеюм роҳбарӣ ба ҷузъу таомҳои таркиби иттиҳоди ҷиноятӣ ва чорум ташкили иттиҳоди ташкилотчиёни иттиҳоди ҷиноятӣ мебошанд. тарафи субъективии ин ҷиноятҳо бошад ки ин дар қасди бевосита ифода меёбад. қасди бевосита ин яъне шахс кирдори зидди ҳуқуқии худро медонад ва оқибатҳои ба ҷамъияти хавфнокии онро медонад ва дидаву дониста ба содиршавии он роҳ медиҳад. шахсе ки гурӯҳи муташаккили ҷиноятӣ ё иттиҳоди ҷиноятиро таъсис медиҳад, амалҳои ӯ мутобиқи кадом моддаи кодекси ҷиноятии ҷумҳурии Тоҷикистон бандобаст карда мешавад ва кадом намуди ҷазо барои чунин ашхос муқаррар шудааст? шахсе ки ҷиноятро дар иттиҳоди гурӯҳи муташаккили ҷиноятӣ содир мекунад, тибқи талаботҳои моддаҳои 186 ва 187 кодекси ҷиноятии ҷумҳурии Тоҷикистон яъне ба ҷавобгарии ҷиноятӣ кашида мешавад ва тибқи ҳамин моддаҳо ба ӯ ҷазо дар намуди маҳрумии аз озодӣ ҳамчун ҷазои асосӣ ба муҳлати аз 15 то 20 сол ва ба сифати ҷазоҳои иловагӣ бошад, бо мусодира намудани молу мулк таъин карда мешавад. агар шахс гурӯҳи муташаккили ҷиноятӣ ва ё иттиҳоди ҷиноятиро барои содир кардани ҷиноятҳои вазнин ва махсусан вазнин таъсис дода бошад ҳам, аммо ягон ҷиноятро содир накарда нақшаи минбаъдаи худро баҳри амалӣ намудани мақсадҳои ҷинояткорона омода намуда бошад, он шахсро ба ҷавобгарии ҷиноятӣ кашидан мумкин аст ё нест? албатта он шахс аллакай ҳамчун суиқасд ба ҷиноят ба ҳисоб рафта нисбати ӯ дар доираи моддаи 32-187 кодекси ҷиноятии ҷумҳурии Тоҷикистон парвандаи ҷиноятӣ оғоз карда мешавад ва ба ҷавобгарии бо ин модда ба ҷавобгарии ҷиноятӣ кашида мешавад. ва бигӯед оё роҳбари гурӯҳи муташаккили ҷиноятӣ ва иттиҳоди ҷиноятӣ барои тамоми ҷиноятҳои содиршудаи ин гурӯҳ ва иттиҳод ба ҷавобгарии ҷиноятӣ яъне кашида мешаванд? албатта ҳар як шахс дар моддаи 36 кодекси ҷиноятии ҷумҳурии Тоҷикистон омадааст ки ҳар як шахс мутобиқи нақши содирнамудаи худ ба ҷавобгарии ҷиноятӣ кашида мешавад ва он вақт аз тарафи мақомоти тафтишот ба огузорӣ карда мешавад ва нисбати ӯ парвандаи ҷиноятӣ бо моддаи 186 ҳамчун иштирокчӣ ва моддаи 187 кодекси ҷиноятии ҷумҳурии Тоҷикистон парванда оғоз карда мешавад. оё роҳбари гурӯҳи муташаккили ҷиноятӣ ва иттиҳоди ҷиноятӣ барои тамоми ҷиноятҳои содирнамудаи ин гурӯҳ ва иттиҳод ба ҷавобгарии ҷиноятӣ кашида мешаванд? албатта роҳбари гурӯҳи ҷиноятӣ доир ба содир кардани ҳамин ҷиноятҳо ба ҷавобгарии ҷиноятӣ кашида мешавад ва иштирокчиёни ин гурӯҳ бо ҳамчун иштироккунанда бо моддаи 36
جاوبگری 180 کودکس جنایتی جمهوری تاجیکستان به جاوبگری جنایتی کشیده میشد. در برابر این وابسته به جنایت خودش هم اشتراکچی هم روبر به جاوبگری جنایتی کشیده میشد. شخصی که اعضای گروه متشکل جنایتی بوده در صادر نمودن جنایت‌های وزنی و مخصوصا وزنین اشتراک می‌نماید. قانونگذاری جنایتی جمهوری تاجیکستان برای چنین شخصان چگونه جزا را پیش بینی نموده است؟ خیلی که من روز قید کرده گذاشتم شخصانی که در همچون راهبر یا یکی از اعضای گروه متشکل جنایتی جنایت را صادر می‌نمایند نسبت اونها با ماده های 186 و 187 کودکس جنایتی جمهوری تاجیکستان جزای جنایتی پیش بینی شده است و طبق همین ماده شخصان جنایت صادر نموده با نمودهای جزا یعنی با محروم ساختن از آزادی به مهلت از 15 تا 20 سال و با مصادره مال ملک جزا داده میشوند. علامت‌های اساسی جنایتی وزنی و مخصوصا وزنین در کودکس جنایتی جمهوری تاجیکستان پیش بینی شده را با مثال‌ها و فاکت‌های مشخص می‌توانید برای بینندگان ما منظور نمایید. جنایت‌های وزنی گفته طبق طلبات ماده 18 کودکس جنایتی جمهوری تاجیکستان با جنایت‌های وزنی یعنی کردار قصداً صادر نموده که جزای آن از 12 سال زیاد نیست همچون جنایت وزنی اعتراف می شود و جنایت مخصوصا وزنی باشد کردار قصداً صادر نموده که جزای آن از 12 سال زیاد بوده اینچنین در آن حکم قتل پیش بینی شده است جنایت مخصوصا وزنی اعتراف کرده می شود. و بگویید اگر شخص با استفاده از مقام خدمتی همچون اعضای گروه متشکل جنایتی و اتحاد جنایتی یا در حالت رسیدیو خوفناک جنایت صادر نماید پس آنها مطابق قانون جنایتی جمهوری تاجیکستان به جوابگری جنایتی کشیده می شوند. شخصانی که همچون با استفاده از مقام خدمتی و در حالت رسیدیو خوفناک و مخصوصا خوفناک جنایت صادر نمایند حتما به جوابگری جنایتی کشیده میشوند. طبق طلبات قسم 3 ماده 186 کودکس جنایتی جمهوری تاجیکستان جوابگری برای صادر نمودن جنایت از جانب شخصی که با استفاده از مقام خدمتی در حالت رسیدیو خوفناک و مخصوصا خوفناک صادر می‌نماید پیش بینی شده است. به صفت یعنی شخص منصبدار یعنی شخصی که در مقامات‌های دولتی و یا مقامات‌های غیر دولتی کار می‌کند به صفت چنین شخصان چه شخصان منصبدار غیر دولتی شامل می‌شوند یعنی شخصان منصبدار دولتی با راه یاردم نمودن به صادرشوی جنایت یعنی تشکیل نمودن آن تامین نمودن واسطه‌های نقلیات تامین نمودن حالات صادر نمودن جنایت گروه متشکل جنایتی و یا اتحاد جنایتی دسته‌های غیر قانونی مسلح خود را سامان داده برای عملی نمودن مقصدهای جنایتکارانه خود مردم را به ازدحام گردی همایی خود دعوت نموده به ترتیب‌های عمومی را تشکیل نموده به تشکیلات‌های دولتی و کارمندان مقامات حفظ حقوق هجوم گروهی و مسلحانه اینچنین با استفاده از کوکتل مولوتوف کرده آن را روبری می‌نماید. در این مورد یعنی عمل‌های اعضای گروه متشکل جنایتی اتحاد جنایتی و دیگر شخصانی به آنها مساعدت کننده یا علاقمند یعنی در اساس طلبات‌های ماده‌های کودکس جنایتی جمهوری تاجیکستان چگونه بندوبست کرده می‌شود؟ برای عملی نمودن چنین جنایت‌ها نسبت شخصانی که به چنین جنایت‌ها دست زده‌اند نسبت آنها برای صادر نمودن چنین جنایت‌ها با ماده 187 کودکس جنایتی جمهوری تاجیکستان و 195 پریم 2 یعنی معاملات و استفاده ماده آتش دهنده پرونده جنایتی آغاز کرده میشد. آیا هنگام معین نمودن علت مبلغ‌گذاری شدن گروه متشکل جنایتی و اتحاد جنایتی از جانب تشکیلات‌های خارجی و دیگر شخصان علایده منفعت‌دار شخصان گناهکار به جوابگری جنایتی کشیده می‌شوند؟ اگر همین طور باشد بگویید که این در اساس کدام کودکس مقرر کرده شده است؟ هنگام معین نمودن حالت مبلغ گذاری شدن از جانب گروه متشکل جنایت و اتحاد جنایتی از جانب تشکیلات خارجی و دیگر شخصان علایده منفعت‌دار شخصان
گناهگار به جاوگری جنایتی کشیده میشوند همچون مساعدت کننده به حساب رفته به جاوگری جنایتی کشیده میشه و نسبتشون پرونده جنایتی با ماده 187 قسم 2 کودکس جنایتی جمهوری تاجیکستان پرونده آغاز کرده میشه. یعنی جنایت صادر نموده یک شخص از جنایت صادر نموده شخصانی با مسئولیت پیشکی در هیئت گروه متشکل جنایتی و اتحاد جنایتی چی فرقیت دارند و عاقبت‌های جزاهایشان از روی کاتگوری‌های جنایتی چگونه می باشند؟ جنایت به مسئولیت پیشکی از جانب گروه اشخاص صادر شده اعتراف میگردد اگر در آن اجرا کننده اشتراک کرده باشد. سلامت باشید. و آیا قانونگذار معیار عوض‌کنی نسبت به گروه‌های متشکل جنایت و انتقال جنایتی پیش بینی نموده است؟ اگر همین طور باشد پس بگوید در کدام ماده کودکس جنایتی جمهوری تاجیکستان آورده شده است و با کدام شرط و شرایط یعنی چنین کودکس شرح داده می شود؟ در ماده 62 کودکس مرافع جنایتی جمهوری تاجیکستان حالت‌های سبک کننده جزا آمده است. این یکم اختیاراً آمدن به گناه خود اقرار شدن، پشیمانی اظهار نمودن و در دیگر جنایت‌ها فعالانه مساعدت کردن. اینا رو از طرف چه مقامات تفتیشاتی و چه سودی به نوبت گرفته، همچون حالت‌های سبک کننده به نوبت گرفته. در وقت تعیین جزا سود میتواند جزا رو پستر تعیین نماید. در صورت اختیاراً آمدن به گناه خود اقرار شدن و فعالانه مساعدت نمودن در آشکارسازی جنایت از جانب رهبران و اعضایان گروه متشکل جنایتی و اتحاد جنایتی در رفت تامین جزا این حالت همچون حالت سبک کننده به اعتبار گرفته می شود؟ البته این حالت‌ها در کودکس جنایتی جمهوری تاجیکستان در ماده 60 کودکس جنایتی جمهوری تاجیکستان آمده هستند و چه از طرف تفتیشات پیشکی و چه در رفت سودی این حالت‌ها به نوبت گرفتن نسبت سود شونده جزای سبکتر تعیین کرده می‌شود. سلامت باشید. تشکر برای یک صحبت اختصاصی که الان منظور بینندگان ما گرداندید و باری دیگر بینندگان گرامی خاطر نشان می‌سازیم. در صحبت امروزه ما حضور داشتن سودیای سودی شهر خوروغ مومیشا سلام شاهزاده و همچنین معاون پرокурори شهر خوروغ پیر محمد پناهیف. باری دیگر قدم شما را جهت شرکت در برنامه امروزه خوش آمدید میگوییم. در کارهای من بعده شما کنگوری و توفیق و بردباری را خواهانیم.